référence qui prennent le rock fer, c'est les années 50. Donc, je suis à le vintage, où la petite touche, c'est le le sol, tu me cherches la hutte, tu me cherches l'aménagement, les accessoires. Donc, bret un gris, donc plus un gris délavé, je suis en billet. Un peu le bois, les nains. Tu me donnes mes chiens, les chiens. هذا شي شوية بالحق هذا شوية ماشي اللي خاصنا ماشي اللي خاصنا هادو لي فانغي اب جو بونس كو هذا هو اللي خاص اكسلون دونك جو بريفير دو لوان هذا بونجور سلمى سافا طريق لاباس عليك كلشي على خير الحمد لله الله يسلمك الله يبارك فيك جيت نقلب على لو باركي غري سان دو تري بو غري زعما لحقيت قال غادي نشوف هذا حيت شي شويه داك لو رابيل ديال لو كوتي قديم تي فوا بوغ اون شامبر كوشي السقف ديالها عالي غادي يجي من داك الشيء اكزاكتومون تبغي تشوفيه وصول واخا داكور اكسيلون حتى كون تشوف كيفاش مصوب اكزاكتومون الي بارفي خصنا غير نذكر المشاهدين بان الباركي راه قديم راه هو اللي كان الناس يحطوه في لي سالون في البيوت كسوا على ليترونجي في لي زيتازوني في الامريكان ولا اون اوروب ولا هنا ميم او ماروك بيان سور راه لي لام ديالو ما كانوش تعليم مقطوعين مزيان كان افون كان الباركي ارتيزانال دابا ولا اندستريال شويه فاسيل ابوزي مع لو سيستيم دو كليك Exactement. Qui gille le produit fini. Quand avant qu'ils connaissent des lattes, ou après qu'ils pensaient on sur place. Des lattes ou les lattes, quand il fallait les finir, finir ou les vernis d'hier sur place. Exactement. Mais maintenant, c'est rapide. Il est plus pratique. Le produit fini. Tu slaches les espaces couloirs. Exactement. En tout cas, هذا, il est parfait. Ok. On a de هذا. Sans problème. Ça fait, merci, Tagan. مالوغوزمون بنتي ايوا بصحتها بصحتها سيركل شوف شوف شنو درنا لك هانتي شوف فيها انتو كي جاك لو تان اكسلون جادور جادور فرانشمون جادور بصحتك ماني مورو بصحة الطعم ماني مورو لا تتشوف بان لو ستيل اللي درنا لها يعجبها وي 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 ياك فادوري Elle, moi j'adore qui est vieille alors qu'elle jeune. À savoir Marilyn Monroe, la petite automobile de collection, le petit, la petite photo. Ouais. Le siège, c'est un peu 70, mais c'est un peu ouais. Mais c'est design quand même, voilà. La reprise. Mais voilà, tu as le côté très fan de la jeunesse de l'Ium, tu vois. Les couleurs, la joie de vivre. Ouais. Franchement, bravo. Franchement, chapeau. Voilà, donc on dédie ça à Tam. Ça va, ça. Bravo. Voilà. Franchement, bravo. Super. J'adore. Franchement, j'adore. Très, très joli. Bravo. Ça nous fait plaisir aussi. Vraiment. دونك حنايا حاولنا جبنا لها لو كونفور جبنا لها ديجا هذا لو تيم بحال اللي قلت لك فينتاج مي تري على لاباج بوغ اون جون
داكوغ وجبنا لها الحويجات اللي ما كانوش عندها من قبل داكوغ ولا سيركولاسيون هي هذه مزيونه تو فوا ال سيركول سيركول ابسوليمون بروبليم دو ميديتي اللي كان هو ان هذه المسائل مهمه بزاف انها ترمم وتقاد دونك فوالا دابا كندخلوا ما كنحسوش بداك تحس بهذا وي داك الغمال ولا ديك الريحه الاولى كنا كنغمال دونك صافي لو ديفي قدينا عليه قبيله في كل وقت تقول لي غسل بنتي غسل بي صافي لا تبارك الله عليكم فرانشمون برافو شابو شابو با ميم ابا سان في بليزير سان في بليزير ميرسي لا خديجه بصحه وكاع بصحتك الله يبارك فيك سالو كل خير الله يبارك فيك ميرسي بوكو C'est un groupe de jeunes, les gens sont toujours comme ça, c'est une petite famille. J'ai adoré les Kmele, les Kmele, les Kmele, les Kmele. C'est une famille 11. Déjà, elle est bien. Je ne sais pas si tu as fait un bazar. Tu as dit maman. 11 familles, chambre à coucher pour. Ok, 3. Ouais, ça va bien. Ça va bien. Ça va bien. هذا شي شويه الحق هذا شويه ماشي اللي خاصنا